زوفلاون راني نتخدم un tutoriel تاع شتني كنزا. j'avais déjà fait une reprise ودي بغينا توالين en rythme rapide sinon غنستخدم un petit tutoriel. دونك باش كان نزمر نتبع مع طوب دونك إلا موندو نون على جيتار نون تسترجلهم دو طون بلو با دونك ستادير تسرسم هنا في لا دوزيام كاز تاكوال دين فاسون ستوندار نورمال بري ما تسرحم ما تفوق تزمر ما تتبعهم ما غادي تغني تاعش تاكين. دونك فوالا سي بارتي سيدي ماري اختار سيدي ماري ديريكتومون ذاك. باردون باس داود اوكي زدنا نعاود لا بارتي هاكي تنرجعو عرف كون ماليها سي سامبا. دونك سيدي ماريت premier fil je quitte la monde dans le vide, non, deuxième fil je quitte la guitare dans le vide. تخمطها juste note par note باش تعلم به. Voilà, encore une fois تساوي اش كيسا ريشاد فاكك من با مش كثار ريشاد دي Voilà pour la première partie. La partie du Marocain, c'est voilà. Troisième fil, deuxième case. Non, pardon. Let's do it encore une fois.
فوالا لابارتي كي نعاود تخدم راه هي دزت دونك تولي مشى ردفة ما في التبع. Voilà, vous l'avez. Donc j'espère que j'étais clair. Donc voilà, à la prochaine fois.